Monsieur Bachi, à peine à quelques heures du match contre match retour contre Yemen, comment avez-vous préparé ce match après la victoire de Mouloudia contre le CLB? Non, dans les meilleures conditions, simplement de faire en sorte que de bien récupérer de ce match, une belle victoire avec l'art et la manière. Maintenant, on se doit de passer ce tour parce que c'est une compétition qui est différente du championnat, c'est-à-dire que c'est élimination, donc il faut qu'il y ait une qualification de notre part. Voilà. En quelque sorte, vous avez trouvé une équipe qui marque, parce que Mouloudia, auparavant, elle avait des problèmes au niveau de l'attaque. C'est une équipe qui défend, mais il y a un manque d'efficacité au niveau de l'attaque. Il y a eu un manque d'efficacité, c'est certain, mais on a essayé dans notre organisation de nous procurer une autre orientation de jeu. Et avec, on a essayé de faire en sorte de rectifier le tir et on a bien réussi face à OCRB qui était un derby en plus, qu'on a gagné de belles factures. On a remarqué l'absence de Hadjadj, est-ce que cela est dû à une blessure ou... Hadjadj est absent parce qu'il doit aller faire une visite de contrôle pour son bras qui a été endommagé. Il doit aller sur Nantes pour vérifier son mal. Monsieur Bracci, un mot pour les supporters pour le match de demain? J'espère qu'ils seront nombreux. J'espère également qu'on va essayer de faire un match plein, de se qualifier pour qu'ils soient véritablement fiers de nous. On va remercier pour la collaboration, Monsieur Bracci. Bon, salam alaikum, Al-Hajj Bougash, Bad Moubarak Bira, même Shabab Louz Zed. شفنا اتفاق تاع اول من الهجوم تاع المولوديه بتسجيل هدفين وكان من نصيبك هدف الاول بطريقه كما يقولوا رائعه. كيفاش كنت تحضروا هذا الماتش تاع اليمن؟ نحضروا الماتش تاع اليمن باش الاولى نحوس على كاليفيكاسيون، ما نحوسوش على سكور لور ولا نحوسوا بريميرمون على كاليفيكاسيون بيان سير، باسكو هي الكابيتال دروب تاعنا، لوبجيكتيف تاعنا اللي راه دروب. نبريبارو كيما بريبارينا ماتش تاع سي ار بي، نبريبارو كيما نبريبارو الماتش تاع لي ماتش تاع ان شاء الله يكون في الصواب، ان شاء الله نكونوا بيان ريكيبيري باسكو عينا شويه، ان شاء الله نفوتوا هذا الماتش ان شاء الله مليح. ربما هذه الايام هو اللي خلى دور حد بوكاش باللياقه البدنيه الله يبارك فيها. بالك ما على باليش انا، الله اعلم، بالك ريحت مليح، بالك ريكيبيريت بها، ان شاء الله نكونوا ثاني في اللياقه البدنيه. حد بوكاش سؤال محرج فيها، كيفاش راك البيت اللي ماركيتو كونت ديالك؟ بيت نورمال كيما جاتني لقطه ماركيتها صافي. تعاود تستعد بوكاش؟ ها؟ معاودش ما عاودش حتى مازال ما نشوفها. خاف تشوفها؟ نشوفها خويا ان شاء الله. يا خويا بشوف فيك ان شاء الله. ان شاء الله. بون السلام عليكم سفيان يونس، بعد ما ديك مقابله كبيره ضد شباب الوداد شفنا باللي كانك شغل نحك الضغط على المرمى كما يقولوا، دير الهدف الاول هذاك شغل كون فيه تحس بالراحه. صح، شي اللي قريب تشتروا سيمان ومع راس الناس بزاف قال لك لاطاك ماشي ماركي، كان في صح كان ما من مودي فول قالوا لك بيان سير، وانا نعطاكو لازم يماركي لي بيت ماركي نوصلوا لي بوت، صح ليفيكاسيتي نقصت، صح كانت عندنا غون بريسيون يعني واحد ما يكذبش. الماتش هذا مع سي ار بي الحمد لله عطاكو كي ماركي بيت يتسرح. شفنا باللي مام يونس شغل كان تغير طريقة تاع اللعب، شغل ما راهوش ابيزيف بزاف، شغل ولات تلعب شويه كوليكتيف، بالك توجيهات المدرب هذه؟ ماشي توجيهات تاع المدرب، صح مام في لاتريز هذا نهضر لك يونس انديفيديال بزاف، احنا واش نقول احنا نسيو نريكتيفيو هذو اللي يدي شي نعم، بيان سير دوك واحد جوار كوريجي روحك كوريجي روحك بيان سير دوك باش واحد يبروغريسي هكذا. لازم لي كريتيك لي يديروه لا بريس ولا لونطينير واحد ياخذهم دي بوكوتي ماشي يعرف ولا مازال نزيد نبروفيس ان شاء الله. والماتش تاع غدوه ان شاء الله نشوف شنو نقول الماتش تاع غدوه الفول فوق يعني حاجه باين ما درنا 0-0 ماتش هذي وشي ستا ريزلتا دوبل ترونش يقدر ما يساعدناش ان شاء الله. ان شاء الله توفيق ان شاء الله، ان شاء الله اهداف واحده اخرى ان شاء الله في حرمه تاعتنا ان شاء الله ان شاء الله بالتوفيق ان شاء الله.